فولکلور خلقی دوامی هزار ساله ها بر اثر رخدادهای زیادی سیاسی و اجتماعی، انجام معرکه و مراسم های مختلف سفته گردیده به سطح تشکل کامل رسیده است. در هر ترانه و رقص خلقی طرز تفکر و زیست، خصلت و طبیعت و عرف و عادت های مردم روشن انعکاس می گردند. زیرا آنها آفریده احساس خرسندی و کامرانی یا خود غصه و ناامیدی های انسان می باشند. در گنجینه ادانه شونده ایجادیات خلق دردانه های بی‌بها بسیار عروسی مردم اسفره از 100 ساله ها این جانب سراییدن نقش چون عنعنه اجرایش حتمی دانسته می شود. عادتا نقش را هنگامی به دروازه عروس نزدیک آمدن داماد می سرایند. مقصد از سراییدن آن خبردارسازی صاحب خانه از تشریف داماد و محافظت او از اینس و جنس و چشمان بد بوده همگی چند دقیقه پیش از انجام رسوم نکاح مسلمانی اجرا کرده می شود. نقش از 3 قسمی با نقرات جدا شونده عبارت بوده. هم آهنگسازی آوازها از مهارت سرنقشخوان و اجرا کنندگان وابسته است. این نقشخوانیه من پیش آدم های کلام بودن ما یا شاشک مرده بودیم. آدم های کلام نکاح ها به می رفتن اگر پیش نکاح مول شده اگر 25 آدم میشون رفته خانه با همون دورنده همون کلام ها گفتن اگر رفته جهت شده نیستادیم همه چیزی بگن هم درننگاه شده گفتم میام هم پیکر ادها یاد نگریده هم پیکر یاد گرفته. دیگر نمودی ایجادیات دهانی خلق که در اسفره بیشتر انکشاف یافته است این اشوله می باشد. اشوله سرودی لیریکی فولکلوری بوده از 4 مصرع 7 یا 8 اجرای عبارت است. اشوله ها نیز به استفاده اسباب های موسیقی، سریکت های چایخانه و هنگام معرکه های نشاط هم با آهنگ شکوه و هم با آهنگ شوخی رقصی سراییده می شوند. آنها موضوع های گوناگون حیات اجتماعی، معیشی و عائلوی مردم را در بر می گیرند. باغبانی گل بودم هرگز نکندم یک گل باغبانی گل بودم هرگز نکندم یک گل گل به دستی ناکتام من شدیم خدان گل گل به دستی ناکتام من شدیم خدان گل برمیزم هرونم رسد Mahalich diye danuk yeşil tabarim rü Bahusna şarzumanda agar
خود را فدای قامت آیین ربا امروز کنم خود را فدای قامت آیین ربا امروز. سرود گوش میکنی و حرکت‌های چشم و ابرو 1 2 3 4 1 2 3 4 این نازکی رقص дар исфара ҳатто кӯдаконеро ки ҳанӯз бо пои рост намеистанд бо зарбу усули дастҳо ва оҳанги шӯхи бачагонаи кӯтоҳ сароидан ва рақс карданро ёд медиҳанд. ҳамин зайла давоми асрҳо аз овони тифлӣ дар қалби ин мардум меҳру муҳаббат ва шавқу рағбат нисбат ба санъат ҷой дода мешавад. санъати рақс ҳам дар ин ҷо вобаста ба шароити таърихиву мавқеи ҷуғрофӣ инкишоф ёфтааст. ба он маънӣ яъни сюжетнокӣ хос мебошад. сюжетҳо бо ҳаёти мардум, тарзи зисту зиндагонӣ ва машғулиятҳои онҳо робитаи қавӣ дорад. дар исфара аз хурд то бузург на барои тамошобинон балки барои ифодаи нуҳуфтаҳои дили худ мерақсанд. аз ин ҷост ки яке аз ҷиҳатҳои фарқкунандаи рақси онҳо ин бадиҳатан тавлид ёфтани он аст. иҷрокунанда мувофиқ ба зарбу усул ва навои мусиқӣ суръати даркорӣ ва василаҳои бадииро дарҳол пайдо мекунад. рақсҳои занҳои исфара ба сон нарм, хиромон ва ҳамвор буда, ҳангоми тағйири ҳолат ва усули зар ба ҳаракати дасту пой номуназзамиву дағалӣ пайдо намекунад. занҳо кӯшиш мекунанд дар рақси онҳо зебогиву нафосат, ишваву ноз, шарму ҳаё, назокат ва ифтихору озодипарастӣ ба хубӣ таҷассум гарданд. کاشکی من رومان شم بسری توتی می شدم کاشکی من رومان شم بسری توتی می شدم رقص‌های زنانه در исфара از دیگر ناحیه‌ها فرقیت دارند. مثال ناحیه کلاب آستینشون دراز، از آن مچو آستینشون دراز می باشد. از ناحیه исфара آستینشون کوتاه‌تر و حرکت‌های دست و پنجه ها دیده می شوند. زنها که این طبیعتی بسیار نازک می باشد، مانند گل، زیباگی، برای همین زنهای رقصشون نازکتر و ملایمتر حرکت کرده میشه، حرکتش همه نشان داده میشه. ما یک موسیقی انتخاب میکنیم یا یک سروده، همون سرود با موافق سخنهاش با موافق ما باید حرکت های کنیم. حرکتی پای های رفت و آمد، مثال میگوید که رفتنکات بینید رقص میشه سرود، مثال اونجا با علاقه حرکتی با پای ها و گشتن نشان میتید. مثال گلزار نشان میتید، نه گلزار تصور کردن نشان دادن ممکن، گلزار طبیعت نشان دادن ممکن. مثال ابروی چشم میگوید، همون وقت علاقه ابروی چشم بیو راب میخل، اما این حرکت های خوشروی نازکی رقصه باید ما نشان داده توانیم همشه. همین نازکی ها در رقص های زنانه بسیار میشد و وقتی همون اجرا به بسیارتر این حرکت ها میشد. وقتی که اگر رقاصه چقان چالاک
فهمیشش همین وابه چقورتر باشد رقص و موسیقی به و علاقه خودش از خودش علاقه ایجاد میکنه از درون میبیاد. агар дар рақсҳои мардонаи аврупову кавказ ҳаракати пойҳо мавқеи бештар дошта бошанд, дар рақсҳои мардонаи исфара чун дар тамоми шарқ ҳаракати дастҳо, бадан, сару китфҳо аҳамияти афзалтар доранд. дар рақсҳои мардонаи ин маҳал дастҳо басо боқувват, серғайрат ва оташмиҷозанд. дар ин радиф пайкар низ чун яке аз воситаҳои асосии тасвиру образнокии рақс шинохта мешавад. рақсҳои мардона бештар бо ҳаракати қавӣ, чархзаниҳои босуръат ва таваққуфҳои ногаҳонӣ иҷро карда мешаванд. дар онҳо аксаран шуҷоату далерӣ, азми мусобиқа, ғурури мардӣ ва гоҳҳо ҳазлу шӯхиҳои латиф низ ба чашм мерасанд. дар рақси мардонаи исфара баъзе ҷузъиётҳои пантомима ҳам мушоҳида мегардад. чунин рақсҳо одатан дар тӯю маросимҳои дигари нишод бо нишони шӯхиву бозӣ иҷро карда мешаванд. ҳангоми адои анъана ва маросимҳои суннатӣ низ дар исфара маҳсули эҷодиёти халқ фаровон истифода мешавад.
چشمی من زی هر چیزی که گویم چه خوب است این به از آنی پدر جان با چشمی من زی هر چیزی که گویم چه خوب است این به از آنی پدر جان сурудҳои вақти зироаткорӣ ё худ ҳосилғундорӣ иҷрошаванда аксаран аз рубоиёту қитъаҳо иборат буда умеду орзуҳои марди деҳқонро бозгӯӣ мекунанд. дар онҳо маъниҳои илтиҷо ба худованд, васфи ҳусну ҷамоли маъшуқа, андазу пандҳо ба ҷавонон ва ситоиши меҳнати ҳалол афзалияти бештар доранд. شمالک میزند با برگ گندم شمالک میزند با برگ گندم مسافر گشتم با شهر مردم مسافر مرا دلگیر کرده فلک در گردنم زنجیر کرده مسافر مرا دلگیر کرده فلک در گردنم زنجیر کرده ای مادری جان لبلبی دیرا شوی چی مانندکی ماهی نو پیدا شوی چی ای مادری جان لبلبی دیرا شوی چی مانندکی ماهی نو پیدا شوی چی مانندکی ماهی نو ببینم روحت شمالکی بویستان بیارد بوید شمالکی بویستان بیارد بوید تخت و بختش گهواره اوچی داداش به این بچه عواره بسم الله الرحمن الرحیم گندم قایبه خب ببین نشانی قایبه گندم قایبه گندم وای بریز شود من که برید انا بچه خودم علیا خوشی چشمی سیاش به مهمان شویم خانش به дар маросими гаҳворабандон бошад суруди маъмули халқии алла хонда мешавад. алларо модарон аксаран вақти гаҳвораҷунбонӣ бадоҳатан эҷод мекунанд, зеро алла матни махсус надорад. муҳимаш он аст ки дар суруди мазкур орзуву ормонҳои беҳтарин нисбат ба саодати минбаъдии кӯдак ифода ёбад. модарон гоҳҳо аз тариқи аллагӯӣ дарди дили худро низ холӣ мекунанд. رعنای مادر در عالمی دیل تابند اختر الله یا الله یا الله گر پا گذاری دندان براری از نو شود توی با این بهانه الله یا الله یا الله جانم
شو شیرین زبان شو با دوستان شو مکتب روانه الیا الیا الله از پنج و از چار تو مژده ها آر بوسم زیرویت چون شادیانه الیا الیا الله خواهم که کلند گردی لیکن همراه داماد آیی بخانه الیا الیا الله با نام نیکت با کار نیکت گردی الها فخری زمانه الیا الیا الله برنای مادر رعنای مادر در